السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل. إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ولا تضروه شيئا والله على كل شيء قدير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. مڑاداریں بیل و برات و براہندگ، گپ گوں کفر و شرکا دیم پہ دیم بوگ و دست و زنچک بوگی۔ یا ایھا الذین آمنوا، او مومناں، ہما کساں کہ شما گوشت مارا اللہ و اللہ رسول تمام خبر یقین و باور انت، و ہما یقین و باور مارا ہمشانی مطابق کار پرمائیگا۔ چی انت شمارا؟ ما لکم، شمارا چه بلا بوت؟ اذا قیل لکم انفروا فی سبیل اللہ، وقتی کہ شمارا گوشگ ببیت کہ اللہ راہ در آیت، یعنی اعلاء کلمت اللہ خاطرہ، گوں مشرک و کافر و گوں اللہ دشمنا جنگ خاطرہ در آیت، اثاقلتم الی الارض، شمارا زمین گیرت و داری گوں وتا۔ شما وترا زمین گیر کنیت، وترا زمین سرا گران کنیت، انچ کنیت کہ بزاں گوں شما سرگ ہچ نہ بیت۔ شما ہچ وتی جاہ سرت نہ کنیت۔ چی بوتہ شما؟ سبحان۔ و اے خبر دیم پہ دیم اچ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوش داروک و زوروک و یاد کنوک کیاں؟ ہما کس کہ آیاں یک برے اللہ رسول ہمراہی وعدہ و قول کرت، پدا ساہ شت، سر شت، جان شت، مال شت، بلے آ ہمراہی نہ شت۔ اللہ رب العزت اے مبارکیں فرمانانی ذریعہ اے امت آؤکیں قرن و دور و زمانگانی مردمانا ہم ہمے چیز پیش داشتہ کہ آیانی وقتی کہ صورتحال اے بوتہ کہ اگر 1000 صحابہ تہا دو یا سئے ہنچیں بوتگاں کہ آیاں جاپ داتا یا آیاں وترا پشتا داشتا یا آیانی دل و جان گون نہ بوتہ و آ دگہ درا گون بوتگاں و اللہ رب العزت اے راز پہ امت ظاہر کرتا کہ کاینت اے امت تہا ہنچیں مردم کہ آیاں دنیا زندگی و دنیا تہا و مال و دولت و ہستی وترا گرگ و دارگ وشتر بیت چہ اللہ راہا پہ جنگا۔ چہ کہ ہمے درستاں کہ ما مریں، ما کشگ بیں، بزاں دگہ چہ ازر موت نہ۔ ہمے دوکہ انسان سرا کہ ما اودا رو مراں، اودا من رو، من جننت، من کشنت، من کشگ باں، من فلان باں۔ موت ترا ہچ نہ۔ کجام وقتا کجام پیمیں موتے کہ نویسگ بوتا، ہما مطابق انسان مری تو رو۔ تو فرمان کن کہ شمارا چی ایں وقتے کہ شمارا گوشگ بی اللہ راہ درائے، شما وترا گوں زمین گرت، ارضیتم بالحیاة الدنیا من الآخرة، چی زاناں شمارا وشتر بیت و دوستر بیت دنیائے زندگی پہ آخرت زندگی نسبتا؟ شمارا وشتر بی کہ ہمے دنیائے زندگی بہ بی شمئے و آخرت شمارا ہچی مہ بی؟ یعنی آخرت وشنودی، تنوب، عیش، وش وقتی، ہما کہ ہم شمارا اللہ پیش دارگا و گوشگا ہیں کہ ہما وشی و تنوب کہ آیانا آسر و انتہا نی، آخرت شمارا پہ اللہ رضا کارن ہما جاگہ و ہما ہنکین رسے۔ گڑا چی انت شمارا کہ وقتی شمارا ہما طرفا کہ اللہ رضا راہ انت و آئی انجام ہما منزل انت، شمارا آ طرفا توار بر جنگ بی، شما وترا دارید گوں ہمے دنیا چار روچی زندگی و ادے وسائل و اسباب کہ شما بیت یا نہ بیت کہ اے نہ باں، مرچی چہ دستا رواں یا باندا چہ دستا رواں۔ گڑا اگر اے گپے فما متاع الحیاة الدنیا فی الآخرة الا قلیل، گڑا شر دل و جان چم و گوشاں پچ کنیت کہ دنیا ءِ زندگی ءِ متاع و اسباب پہ آخرت ءِ زندگی ءَ ہچ نہ، ہچ حساب نہ۔ گڑا اے پیم مہ کنیت۔ پرچا؟ الا تنفروا، اگر شما پہ اللہ ءِ راہ در میائے، آ چیزے گورا کہ شمارا سکین و دل بڈی رسیت و درآیگ ءِ حکم انت، و اگر آ راہ شما در میائے، یعذبکم عذابا الیما، گڑا اللہ شمارا یک دردناکیں عذابے دنت۔ یعنی حکم پہ امت ہر دور و زمانگے انسان۔ گڑا اللہ شمارا ترندیں، توروکیں، دردناکیں عذابے دنت۔ وتی لوگانی تہا، وتی ملک و مال و میراثانی تہا شما دست بستہ و غلام۔ ہما ذلت کہ گوستگیں امتانی سرا گوستگاں، اللہ ءِ دین و حکمانی یلہ کنگے، ہما ذلت شمئے گٹا لوٹ۔ یک کہ شمارا دردناکیں عذاب بدنت، دومی یستبدل قوما غیرکم، اصلا شمارا اللہ دور کن چہ اے ملک و میدان و میراث و جاگہاں و شمئے بدل ءَ دگہ مردم کاریت، دگہ قوم کاریت کہ اے اللہ ءِ کلمہ لا الہ الا اللہ ءِ بیرک ءِ دارگ ءَ دم نہ برنت، پشتا نہ کنزنت و لگور نہ۔ اے دو۔ سیومی اے چیزا ہم شر بزانت کہ ولا تضروه شیئا، شما اللہ را یک تریچکے ہم ضرر و نقصان دات نہ کنیت۔ ولا تضروه شیئا، یعنی کمترین چیزے، کسترین چیزے، یک بے حساب، حساب آئے ناقابلیں چیزے۔ ولا تضروه شیئا۔ واللہ علی کل شیء قدیر۔ اللہ ذاتیں کہ ہر یک چیزے سرا سرجم و سرت پوریا توان و قدرت مالکیں، کس آئی توان و قدرت چیلنج کرت نہ۔ گڑا آئی بدلا ایشیں کہ شمارا وقتی کہ اللہ را توار جنگ بیت تیار۔ یعنی مسلمان پہ اسلام خاطر و پہ اسلام سربلندی خاطر 24 ساعت تیار بہ بیت۔ آ ہمے ودار ءَ بکنت کہ کجا منا یک توارے پر جنگ بیت و من کجام جاگہ کجام کارے کرت کنم، بسم اللہ کنو، ہما گوں برو۔ اگر نہ رو، گڑا اللہ رب العزت شمارا عذاب دن، شمارا چہ اے زمین سرا، چہ اے اختیار و اقتداراں دور کن، شمئے جاگہاں دگر کاری و اے چیزاں بزانت کہ اللہ تمام کارانی سرا قدرت دار۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی دروز کنات۔ وصلی اللہ علی نبینا۔